يعني ما كانش M S، ما كانش. ما كانش. كاين غير XL. حتى كاين اللي غيروا لهم المقاسات، وكاين حتى بدلات، مثلا بدله، هما عندنا المنتخب بدلتين، الخضراء واللون الابيض. من اللون الابيض مثلا كاين ما عندكش. ما عندكش يعني بدلتين. ما عندكش بدلتين، ما عندكش قميصين. مثلا لما تكون في مباراة وتلعب مع منتخب مباراة رسمية وتلعب قميص ابيض، حتى يعني ولو يتمزق القميص، ما كانش تغيير. تقدر تقصى هكذا. تقصى، وحتى اللاعب يا اما تغير اللاعب، يخرج اللاعب، ما عندكش قميص البديل. انا نقول لك رضوان. c'est grave هذا واش راك تقول. انا نتكلم يا رضوان، المنتخب ما عدا المنتخب الأول وبدرجة قليلة المنتخب المحلي، أما المنتخبات الأخرى أقل من 23 سنة. يعني كاين اللي عندهم أقمصة بنفس اللون، يعني لو كان يخرج joueur ما كانش. ومنذ ما تبدات هذه الأزمة بعد رحيل مكتب خير الدين زطشي في وقت عمارة، نقول لك ماذا حدث. حتى نصبوا داروا كاميرات في المخزن في وقت عمارة شرف الدين، لأنه شافوا المخزون، لأنه لما تكون مع سماسرة وما يكونش عندك حسابات، ما يكونش عندك حسابات وما يكونش عندك بدلات جاهزة لمختلف المنتخبات، حتى داروا الكاميرات في هذاك الوقت في الاتحادية يعني الجزائرية. كان احتياسات، لقاو في هذيك الفترة كاين نوع من الشكوك حول وجود اختلاسات، لذلك نصبوا كاميرات في المخزن تاع الاتحادية الجزائرية حتى يتفادوا المشاكل اللي وقعوا فيها اليوم. ولكن هاد النتائج اللي راهي اليوم محصله تعود للفترة السابقة، لانه هذا سواء هذا او حتى قبل عمارة شرف الدين جاوا وجدوا المخزون المحدد والكوطا ما كانش. ما كانش، ناقصه. علي بن شيخ، هل شركة مثل بوما اللي هي شركة عالمية بامكانها ان نقولوا توقف هذا الكلام الكثير، مخزون ما كاش ال S XL، روح ديها عند، يعني هذو منتخبات وطنية، هذا ما ناش نهضروا على نادي يلعب في القسم الثالث ولا القسم الشرفي، هذا منتخب وطني. يجب على الاقل ان تكون عندك اتفاقية محترمه مع شركة عالمية اللي تعطيك أموال، من المفروض لما تقوم دير نتائج تخلصك. هو قال على يكون عندنا أموال مستقبلا مع الشركة الأم وليس مع وسطاء. والغريب في الأمر أنه هذا اعتراف ضمني باللي كنا نجيبوا لباس المنتخب الوطني في الفاليزات، يعني في الكابات، في الكابات. يعني في الكابا كأنه trabandiste. يعني هذا شيء غير مقبول لمنتخب راح الكأس العالم في 2010 و2014 ودا كأس افريقيا في 2019، ماهيش مقبولة. والرئيس السابق للاتحاد كان تكلم على audit وعلى تحقيقات معمقة، وقال بلي القضية هذه راح تروح للعدالة عند وكيل الجمهورية، لانه لقاو بلي كاين des anomalies في الحسابات تاع شركة اديداس. والله premièrement هنا بان المستوى تاع الناس اللي كانوا يسيروا في كرة القدم. جيبوا pour les équipes nationales les équipements تاع الحومات، قال هكذا يا اخي، لاني غلط قول لي جابوهم بالكابات. قال لي فاليز. كيف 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 فاليزا وكابا، واش كاين فاليزا كبيرة وكاين كابا طويلة كما كانت تعطاتي اللي يجوا بها بيزنسوا بها الناس، فاليزا او كابا يدخلوا فيها les équipements، جابوها هكذا هكذا. وراه المشكل، وراه المشكل، ما دهشتوا انتم. هذا منتخب وطني. منتخب وطني شنو؟ منتخب وطني هذا. اي، والمنتخب الوطني هذا اللي représente quoi؟ l'Algérie. l'Algérie بشعبها بدولتها. Président fédération السابق يقولها en plein public، le monde entier يسمع، aucune sanction. من بعد دوك بيما انا غدوه انت تقول لي شارك مع الام، انا نقول لك شارك ولا حب مع مانو كاع، مع جدات البيما هذه كيما حبيتو. Mais ال problème وراه ولا دوك بيما يبيعوا لك كاناتيك تريكو، من بعد كي تغسلو يشرب يولي لهنا قصير. وراه المشكل، انا نقول لي وراه المشكل. المشكل باللي c'est l'image تاع البلاد. L'image de l'Algérie commence à partir du moment اللي قيس الصورة تاع البلاد، la sanction طيح و sans pitié، ما كاش sanction. Donc l'image de l'Algérie les sanctionnés ما حبوهاش، خلاو l'image de l'Algérie تروح. C'est comme ça، ماشي نتوما اللي تحوسوا تسقموا. وانا هذوك les présidents fédération هذاك actuel قبيلة تكلمتوا، انا نتمنى له يريح، نبقاو له قلتوا عامين وقيله. يكمل العهده. يكمل العهده ومن بعد les élections. نتمنى له يريح حتى au moins 2030، نتمنى يكمل 2030. C'est comme ça ال football en Algérie، باش يتبان خدمته، بان واش يدير ولي ولتحت. Même DTN اللي فات، عامر ولا اسمه، شافي. ولا قصناه ولا نقول له انا اسمح لي، انا personnellement نقول له لا قصتك اسمح لي، لان critiquينا شوية la DTN. انا نطلب منك تسمح لنا، لانه normalement يخليوك، normalement تقعد تسير كره القدم، ولكن نقول لك اسمح لنا، انا نطلب منك تسمح، c'est comme ça. الجزائر ما يحبوش الناس اللي راهي تخدم، ما يحبوش اللي يغيدوا الحال على الوطن، ما يحبوش الناس اللي يعرفوا قيمة التسيير وقيمة كرة القدم، ما يحبوهاش. Alors اليوم اي واحد، انا اللي ممكن مسؤول، كاش ما قلت، critiquيت، dénoncيت في الحق، نقول له اسمح لي. اليوم نعود نهضر بالعكس برك، اليوم بالعكس. تقول لي critiquيت في الحق و في الحق، كنت ن critiquer في الحق، ولكن الحق ما جاب والو. هاكو تقولوا سبحان الله، انتم عندكم مخ ولا عقل ولا راح العقل؟ السيد président راهو دوك président fédération او يقول لك جابوا pour l'équipe nationale les tricoات في الكابات، وخونا راهو journaliste ويتبع او يقول لك كاين تريكو ما عندوش، لو كان يدير changement في الحومه ما تصراش. في حومه كي يشريو بال double. تسقي دوك اي واحد صاحبك في فرنسا ولا في اسبانيا، انا حين نلعبوا tournoi quartier، ماذا بك بعثت لنا les équipements. واش يدير لك؟ يبعث لك 25 ولا 28 و deux تاع les gardiens de but، normal. Fédération c'est تقول لي l'image de l'Algérie، oui، l'image تاع l'Algérie، حنا نحبوا l'image تاع l'Algérie اللي رانا tout le temps نقولوها، mais ولكن بهذا التسيير انا نقول لهم انا ما ندهش كي التريكوات يجيو في الكابات، انا ما ندهش كي التريكو ما عندوش باش يبدل، وما ندهش لو كان غسلوه ويشرب يولي صغير، ما ندهش، لان كل شيء يمشي على حسب القانون. خويا، fédération ماشي لعب، ماشي لعب. شوفوا les autres fédérations dans le monde، c'est pas، c'est du sérieux، représente l'État algérien و l'État algérien représente حنا الشعب. À partir du moment اللي راكو تكلمتوا وهضرتوا عليه اديداس، كارثة صرات، ما كاين حتى حاجه. اليوم انا رئيس الاتحاد ديالي راهو دروكاتيك يجيب، نهضر على نفسي، يجيب بيما ولا ما يجيبش، انا ما تهمنيش كاع، انا ما تهمنيش، لان انا باش تحترمني وتحترم هاد البلاد، ماشي عليه عش ال président fédération، راني نهضر en général، pour respecter ce pays il faut les dénonciations اللي نداروا و à travers un ex-président de fédération على un sujet كيما اديداس وعيب. دوك يسمعونا الجيران كاع، بداها موريتاني، مصر، تونس، مروكو، مش عارف شكون، يسمعونا يضحكوا. كيفاه كنتو تجيبوا équipement في فاليزات شغل الحومه؟ اسمع، جيب معاك نبزز، بصح راني نحط معاها كان واش شوية شيكولا باش نبيع، انا كان لازم ندير انا حقي. حطت لهم un truc de quartier، ودرك جا nouveau président fédération ي dénonce. قال لك ما نزيدوش نجيبوا في الفاليزات. ما نزيدوش، هذا ما كان. كيما واحد كي يكسر كاش bijouterie، يطربق مسكين، يقتل، راح يقتل ال bijoutier هذا، كي يدافع على روحه ولا حكموه الشرطة ولا ال gendarmerie، كي حكموه هو كان عنده الحق يقول لهم والله ما نزيد نعاود، خلاص طلقوني، خلاص ما نزيدش نعاود، وهذا مسكين ولا مجروح انا نديه للطبيب. كيف كيف، خلاص ولينا هكذا، ولينا ن raisonner d'une manière اللي خلاص راح لنا القلب، راح لنا الرجوليه، راحت خلاص. دوكا يديروا واش يحبوا. اذا كيف ما شاهدتم معنا الاصدقاء، كان هذا هو الفيديو ديال اليوم. كنتمنى انه ينال الاعجاب ديالكم. خلوا لنا الاراء ديالكم في التعليقات، وما تنساوش انكم تabonnاو معنا في la chaîne باش وتفعلوا زر الجرس من اجل انه يوصلكم كل جديد اللي كنديروه في القناة ديالنا. فتهلاو في راسكم، نتلاقاو في فيديو اخر بعنوان اخر وموضوع اخر ان شاء الله، والسلام عليكم.